بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 4 ہے شعبان المعظم دی، 3 ہے فروری دی تاریخ تے 24 ماہواں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ 4 شعبان المعظم ہے۔ 4 شعبان دے حوالے نال اے ہے کہ حضرت غازی عباس علمبردار دی اڄ یوم پیدائش ہے۔ تساں سارے مسلمانیں کوں ایں پیدائش دی مبارکباد ہووے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ تہاکوں ہک انوکھی وکھری شادی دا حال ݙساں، لاݙو تے لݙو دی شادی۔ اے ضرور سݨسو، تھوڑا جیہا ایندے اتے ڳالھ کریسوں کہ اللہ اگر تہاکوں رزق ݙتے، تہاکوں آسودہ حال بݨائیسی، تاں سمجھ ونڄو کہ اللہ دا ݙتا ہویا رزق خرچ کیویں کریندے۔ تساں ویڈیو دے نال رہسو، اگر ایسیاں دلچسپ ڳالھیں ویڈیو ݙیکھݨ چاہندو، سݨݨ چاہندو، تاں چینل دے اتے پہلی دفعہ آئے ٻیٹھو، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا آ کے میں ویڈیو شروع کرݨا پیاں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ حضرت نصیر الدین چراغ دہلوی اللہ دے بزرگ آدمی ہن، ٻیٹھے ہن اپݨے عقیدت مندیں دے وچ۔ آپ نے سوال کیتے اپݨے مریدین کنے کہ سوجھلا کیڑھے ویلے محسوس تھیندے؟ انہاں دے وچوں ہک مرید ہے ٻیٹھا جیڑھا، او پیا آہدے سئیں، جیڑھے ویلے کالے تے چٹے دھاڳے دا فرق پتہ لڳݨ پئے ونڄے، سمجھو سوجھلا تھی ڳئے۔ ولا آپ نے نظر دوڑائی ہے، اتھاں ٻیٹھے ہوئے بندیں نوں۔ ہک ٻیا مرید آکھݨ پئے ڳئے کہ سئیں، جیڑھے ویلے دور کھڑے ہوئے ݙو درخت، اے پتہ لڳݨ پئے ونڄے کہ اے ٻیر دا درخت ہے، ککر دا درخت ہے، سمجھو سوجھلا تھی ڳئے۔ آپ نے ولا سارے مجمع دے اتے نگاہ ماری ہے کہ کوئی ٻیا بندہ کوئی ٻی ڳالھ کرݨ چاہندے، کہیں کولوں کوئی ڳالھ کائنا ہئی، کوئی جواب کائنا ہا۔ پچھے آپ نے فرمایا، میں ݙساں سوجھلا کیا ہے؟ مریدین آکھیا، جی سئیں ݙسو۔ آپ نے فرمایا، جیڑھے ویلے کہیں ضرورت مند دے چہرے دے اتے لکھی ہوئی اوندی ضرورت پڑھ سڳو، اوں ویلے سمجھائے سوجھلا تھی ڳئے۔ اصل سوجھلا اے ہے وے۔ یعنی کوئی اگر آتا آیا ٻیٹھے، کوئی اگر مجبور، لاچار، ضرورت مند آیا ٻیٹھے، تساں اوندے چہرے کوں ݙیکھ کراہیں تے اوندی ضرورت یا حاجت محسوس نہیں کر سڳدے، سمجھو اندھارا ہے۔ ہیں ڳالھ کوں ٹریندے ہوئے میں تہاکوں جیویں ݙس ڳیاں، لاݙو تے لݙو دی شادی دی تہاکوں ڳالھ سݨوینداں۔ اے ڳالھ ہے لاہور دی، ساݙے لاہور ہی پاکستان دی۔ اتھاں شادی تھئی ہے۔ گھوٹ کوں، کنوار کوں بیوٹی پارلر دے اتے گھن ڳئن۔ اتھاں انہیں دی سجاوٹ کیتی ڳئی ہے، انہیں کوں کپڑے شپڑے پوائے ڳئن۔ کنوار دے نونہیں دے اتے نیل پالش لائی ڳئی ہے، اونکوں لپسٹک لائی ڳئی ہے، تیار کیتا ڳئے۔ ولا گھوٹ دی، دولہے دی برات جیڑھی، او ویگو ڈالے جیہی مہنگی گاڑی دے اتے آئی ہے۔ 100 کنے زیادہ، جیندے وچ بیشتر غیر ملکی مہمان موجود ہن۔ انہیں دے موجودگی دے وچ ہک شادی ہال، بلکہ 1 ایکڑ the farm house book کیتا ڳیا پورا، جیندے وچ او برات آئی ہے۔ برات نال اٹھ نو گاڑیاں ہن، جیندے اتے ڈالر سٹے ڳئن، جیندے اتے یورو سٹے ڳئن، ویلاں ݙتیاں ڳئن۔ گھوٹ کنوار کوں گھن کے اتھاں ٻلہایا ڳئے۔ دودھ پلائی دی رسم تھئی ہے، منہ ݙکھائی دی رسم تھئی ہے۔ منہ ݙکھائی دے وچ دولہے دلہن کوں ادھ تولے سونے دے جیڑھے ہن زیور ݙتن۔ ولا جیڑھے لوگ موجود ہن اتھاں، انہیں پاؤنڈ سٹن، انہیں یورو سٹن، انہیں ڈالر سٹن، ٻہوں سارے پیسے سٹن۔ بعد وچ مہمانیں دی خاطر تواضع کیتی ڳئی ہے تے ہنیں دے بقول کہ 7-8 لکھ روپے دا خرچہ جیڑھا ہے انہوں تے تھئے۔ ہݨ تساں آکھسو، اے کیڑھی ڳالھ ہے؟ اے نویں ڳالھ کیڑھی ہے؟ ایں کنوں زیادہ وݙیاں وݙیاں شادیاں تھین، وݙے وݙے خرچے والے تھین۔ لیکن ہݨ تہاکوں پتہ لڳسی کہ اے لاݙو تے لݙو ہن کون۔ اے ہک مرغا تے ہک مرغی ہئی۔ جی ہاں، میں عرض کریندا کھڑاں، ساݙے پاکستان دے وچ مرغی تے مرغے دی شادی دے اتے اے سارا اہتمام ہا۔ اے سارا کجھ کیتا ڳئے ککڑ دے نال۔ ولا جیڑھے ویلے شادی تھی ڳئی، ہک سجا سجایا ڈربا ہا، جیندے وچ پھلیں دیاں پتیاں سٹیاں پیاں ہن۔ اتھاں گھوٹ کوں، کنوار کوں ٻلہا ݙتا ڳئے اوں ڈربے دے وچ۔ شادی اختتام پذیر تھی ڳئی ہے۔ 7-8 لکھ روپیہ لڳا، اوندے علاوہ ٻئے ایکسپنسز تھئے، تھئے کیندے اتے؟ مرغی تے مرغے دے اتے۔ جبکہ پاکستان دی جیڑھی صورت حال ہے، او تہاݙے اساݙے سامݨے ہے۔ اساں آپ کوں ݙیکھوں چا، اساݙے دل دے وچ پتہ نہیں کینجھیاں کینجھیاں خواہشاں ہوسن جیڑھیاں پوریاں نہیں تھیاں۔ غریب دی دھی شادی دے جہیز دے خرچے دے انتظار دے وچ ٻیٹھیں ٻیٹھیں ٻڈھی تھی ویندی ہے، سر اوندا چٹا تھی ویندا ہے، اونکوں گھندا کوئی نہیں۔ ولا کوئی گھنے وی چا تے پیو ماء جیڑھے ہن بیچارے ݙے کشا نہیں سڳدے، یا ہوندی شادی دا خرچہ ہی نہیں چا سڳدے۔ دھیریں ساݙیاں، بھیݨیں ساݙیاں، ٻیٹھیاں ٻیٹھیاں شادی دے انتظار ہے، ٻڈھیاں تھی ونڄن۔ اے پیسے والے لوگ کیا پئے کریندن؟ پیسے والے لوگ اے پئے کریندن کہ اپݨے ککڑیں دی شادی دے اتے لکھاں روپے اݙا ݙیندن۔ ہݨ میں تہاݙی خدمت وچ گزارش کراں کہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ سب کنے ناگوار جیڑھی خوشبو ہے، او ہے تہاݙے گھر پکݨ والے کھانے دی خوشبو۔ جیڑھے ویلے او ہمسائے دے گھر ونڄے، ہمسایہ کون؟ جیڑھا شودا بکھا ٻیٹھا ہووے، جینکوں روٹی نہ ملی ہووے، او بکھا ٻیٹھا ہووے، تہاݙے گھر پکݨ والے کھانے دی خوشبو جیلے اوں کنے ویسی، اے سب کنے زیادہ ناگوار چیز ہے۔ ساݙا دین مبین کیا آہدے؟ ٻالیں اپݨے دے واسطے کشا گھدی آیو، کھادی ہیوے، پیتی ہیوے، فرض کرو مالٹے گھدی آیو، کیلے گھدی آیو، انہیں دے چھلکے ٻاہر نہ سٹو۔ ایں نہ تھیوے کہ تہاݙے ہمسائے دے ٻال جیڑھے کیلے یا مالٹے نہیں کھا سڳدے، او انہیں چھلکیاں کوں ݙیکھن تے دل برداشتہ تھیون کہ اللہ سئیاں ساکوں نوی ݙتی، انہیں اے چیز کھادی ہے۔ اساں ہوں دین دے منݨ والے، اساں ٹی وی دے اتے باقاعدہ انٹرویوز پئے ݙیندوں، ویڈیوز پئے بݨویندوں، اوندی نشر و اشاعت پئے کریندوں، تاکہ ڈھیر سارے لوگ ݙیکھ گھنن۔ اگر تہاݙے گھر پکے ہوئے کھانے دی خوشبو کہیں دے واسطے ٹھیک کائنی، اگر تہاݙے گھر دے ٻاہروں کہیں فروٹ دے پئے ہوئے چھلکے مناسب نہیں، اے کتھوں مناسب تھی ڳئے؟ تساں اتنی شو شاہ پئے کریندو، اوہی مرغا تے مرغی دی شادی تھی کہ بھئی اساں کولوں اتنی پیسہ ہے، اساں ساریاں رسومات ہی کیتیاں۔ ساݙے ایں ایونٹ کوں ٹی وی والے ݙکھائے، پوری دنیا کوں سی پتہ لڳ ڳئے کہ اساں مرغے تے مرغی دی شادی کیتی ہے۔ ڳالھ ولا اوہا پیر نصیر الدین چراغ دہلوی آلی کہ اگر ضرورت مند دے چہرے دے اتے لکھی ہوئی ضرورت نہیں پڑھ سڳدے تو سمجھو تہاݙے اندر اندھارا ہی اندھارا ہے۔ کیا انہیں لوگیں جیڑھا اے کم کیتے، انہیں دے نزدیک کوئی ایسا بندہ کائنا ہوسی جیڑھا ضرورت مند ہووے، جیڑھا حاجت مند ہووے؟ ایندا صاف مطلب اے ہے کہ انہیں دے اندر سوجھلا کائنی، او کہیں ضرورت مند دے چہرے کوں پڑھ ہی نہیں سڳدے۔ ولا میں اے سمجھ سڳداں کہ جیڑھے لوگیں دا رجحان رجوع ایجھے چیزیں والے پاسے ہوندے، انہیں کوں اللہ توفیق ہی کائنی ݙیندا۔ اللہ تعالیٰ اساکوں ضرورت مندیں دے، حاجت مندیں دے مشکل آسان کرݨ دی توفیق ݙیوے۔ اللہ اساکوں رزق ݙیوے ایہو جہاں جیڑھا کہیں دے کم آ سڳے۔ اساں جیڑھا انسانیت دی فلاح واسطے کم لا سڳوں۔ اساں کہیں غریب دی دھی دے اتے شادی دا اتنی اہتمام کر ݙیوں تو شاید اللہ ہی خوش تھی پوسی، اللہ دا حبیب ہی خوش تھیسی۔ اللہ کرے تساں ساریاں کوں اللہ توفیق ݙیوے، تہاݙے رزق حلال دے وچ کشائش ݙیوے۔ تساں سلامت رہو، صحت مند رہو، جتھ رہو، خوش رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔